Single level. सही है। ओके। सिंग तो न वञे। दोनों जल्दी कराण। लॻल अथई हुन ते नज़र थी अचे। ठीक आहे। السلام عليڪم مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر خير آ جي سر ڏي خير هجي. ۽ اڄ ڪنداسين پاڻ هنن جي باري ۾ ڳالهه. جي هن چڪر سان منهنجو نالو ڏني نه مان توکي ڪتس ڪتس ڪندم ڪتس ڪتس. نه نه يار هن ۾ ويڊيو ۾ ڪنهن جي به ڳالهه نه ٿيندي هن ويڊيو ۾ صرف نسوار جي موالن جي ڳالهه ۽ ناسي موالن جي ڳالهه پر نشا ٻئي هڪ نه آهن سو اچ ڳالهه ڪنداسون انهن جي باري ۾ ۽ هي ويڊيو صرف ۽ صرف انٽرٽينمينٽ لاء آهي يار پليز ڪوئي مائنڊ نه ڪري ۽ ويڊيو کي يار توهان مطلب ڪنهن دل تي کڻي ويندا آهيو دل تي نه کڻجو هي صرف روسٽنگ آهي ۽ بس مائنڊ نه ڪيو بس لائيڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائيب ڪيو نئون چينل آهي ڀاء جو ويڊيو شروع ڪرڻ کان اڳ ۾ جنهن دوست سبسڪرائيب نه ڪيو آهي سبسڪرائيب ڪري. وڃيس ته رڙيون ڪري ڪري ڦاٽي نه پئي. ته جي ها پهرين نمبر تي اچي ٿي نسوار. هنن جي هڪ نشاني آڱر سائي هوندي آهي. ابھي اور سن. ٻي نشاني پاسي جا ڏند به ساوا سيم هوندا آهن ۽. ابھي اور سن. ٽين نشاني ڪانچ جي ور تي به هنن جا ساوا نشان هوندا آهن. ابھي اور سن. چوٿين نشاني هٿ ۾ ننڍي ڪاٺي هوندي آهي جيڪي هٿ صاف ڪرڻ لاء هوندي آهي. هي توهان کي ٻن قومن ۾ ملندا هڪ نمبر جيڪي اها انهن جو قومي نشو آهي ۽ ٻيو نمبر تي جيڪي اسان جا سنڌي ڀائر آهن ڪجهه ۽ هي سنڌ ۾ ٻئي نمبر تي ٿيندڙ وڏو نشو آهي. ۽ هاڻ ڳالهه ڪنداسون سنڌ جي ٽين بيماري جي. جي ها هي بلڪل اهو ئي درندو نشو آهي جيڪو انسان سان گڏوگڏ کٽون، ويهاڻا، رليون، ڪپڙا، ڀتيون، فرش، ڏند ۽ پئسن جو به زيان آهي. ۽ بلڪل توهان سڃاڻي ويا هوندؤ ته مون ڪنهن جي ڳالهه ڪئي. ها جي هي نسوار جي ڳالهه ناهي هي ناس جي ڳالهه آهي. ناس جي توهان کي سڀني کي خبر هوندي هي تقريبن توهان کي ٻهراڙي ۾ ملندي. ٻهراڙي جا ماڻهو تقريبن گهڻو يوز ڪندا آهن هن کي. جان پيو ته منهنجي تلاش تي آيو آهي. بس اسان وڏا خودي ماڻهو اسان کي ڪٿي ٿو مجهائي سگهي. تو اڄ ناس جون نشانيون ڪجهه اهي ئي ناهن بلڪه ناس جي نشاني اها آهي توهان ڪنهن به اوطاق تي وڃو ٻهراڙي جي ۾ کٽ تي ويهو کٽ جي اندر وڃي عيسن ۾ هٿ وجهو اگر جي توهان جا هٿ ميندي سان ڀرجي مطلب ڳاڙها ٿي اچن ته سمجهي وڃجو ته هتي ڪي ناس جا موالي آهن. مطلب ناس هڪ ننڍو نشو ناهي ناس هڪ وڏو نشو آهي هڪ اسان جو موذي مرض بڻجي ويو آهي. وڃي ڪري توهان ڏسندؤ ته ان جا ٻار ننڍا ٻچا وڏا سڀ ناس ڏيندا آهن مطلب ائين ناهي ته ڪجهه ماڻهو ناس نه به ڏيندا آهن. پر تقريبن جيڪي ٻاراڙي جا علائقا هوندا آهن انهن ۾ ناس گهڻي يوز ڪئي ويندي آهي جي بدين سائيڊ تي گهٽڪو گهڻو ياد ڪندا آهن مطلب يار محبوب هنگوري جي ڳالهه نه ڪئي آهي مون مطلب بدين سائيڊ تي گهٽڪو گهڻو استعمال ٿيو ويندو آهي انهي حساب سان سنڌ ۾ ڪٿي ڪٿي ناس گهڻي استعمال ٿي ويندي آهي مطلب ته ايتري استعمال ٿيندي آهي ايتري استعمال ٿيندي آهي ايتري استعمال ٿيندي آهي جيتري هن ڇوڪري کي مزو ئي نه آيو ايتري. ايڏو مزو آيو ايڏو مزو آيو ايڏو مزو آيو ڇا ٻڌايون توهان کي. ۽ هنن جي ناس گهرڻ جو انداز ئي پنهنجو هوندو آهي مطلب نه ڏسندا آهن مرڻو نه ڏسندا آهن پرڻو ڏيندا آهن بس صاحب نه وزم آهي يا ختم ٿي ويو يار ڏس. وارو ڪر وارو ڪر مٿي ۾ سور ٿيو آهي مطلب گهرڻ جو اسٽائل ئي انهن جا پنهنجا هوندا آهن ائين نه ڏسندا آهن ته ڪنهن جو نڪاح آهي ڪنهن جو ڇا ۽ ٿڪڻ ماشاء الله انهن جو ٿڪڻ ته ڪمال ئي هوندو آهي نه اهو ته بس ڪا ڳالهه ئي نه هوندي آهي لسٽ ئي نه آهي ان جي ته ڪا ليول ئي نه آهي مطلب ته ٿڪ انهن جي ائين اڇلبي آهي مطلب بس هجي ٽائر هجي گاڏي هجي پنڌ هجي پيدل هجي گاڏي تي هجي موٽر سائيڪل تي هجي سائيڪل تي هجي ريڙهي تي هجي ريڙهي تي هجي ڪٿي به هجي مطلب ٿڪ اڇلڻي آهي انهن کي. ناس جي موالن ۾ اچن ٿا ليجنڊ ليجنڊ جو اچي پنهنجو ئي اسٽائل هوندو آهي اهو جنازي ۾ بيهي ڪري به ناس هڻندا. مطلب جنازو آهي ته به ناس ان ۾ اندر لڳي پئي آهي. مسجد ۾ ويندي ويندي به ناس جو وزم ڪڍي اڃا گرڙي نه ڪندا آهن ائين ئي نماز پڙهندا آهن. ته يقين ڪيو مون پاڻ پنهنجي اکين سان ڏٺا آهن ته ڪئي ماڻهو ناس اندر ئي کنيو ٿا وڃن ائين ته سگريٽ به گهڻا کڻي ويندا آهن مطلب ناس کڻي وڃي وري ٻاهر اچي اڃا هو مسيت جي در تي ئي پڄندا آهن ته وري ناس جو وزم ٺڪا ڪرائيندا آهن. ايترو برداشت نه ٿيندو آهي هنن کان ته مسيت مان نڪريون ٿورو ٻه ٽي منٽ اڳتي ٻاهر هلون اڃا وضو ۾ مطلب وضو ته هنن جو پير ئي نه ٿيو ڇو ته ناس هنن جي ڏندن ۾ آهي. ۽ هن جي شروعات اتي ئي کان ٿيندي آهي جتي مال چاريندا آهن مطلب مال وارا ڌنار جيڪي هوندا آهن انهن وٽان گهڻا هنن جا ڪلاسڪ شاگرد ٿي نڪرندا آهن جيڪي بلڪل وڏا ٿي الٽرا ليجنڊ شاگرد. يار هاڻ ڳالهه ڪندا ته هن وڏي بيماري جي جيڪي سنڌ ۾ هڪ نمبر تي آهي هن وقت اها تمام بينڊ آهي ليڪن ان کان باوجود به دڪانن تي سرعام کپي ٿي ۽ زندگي سرعام وڃي پئي. اها ڳالهه ناهي ته مان مسي جو ڪک آهيان مان پاڻ اها ڳالهه شروع ڪئي هئي مان پاڻ اها کاڌي هئي مان پاڻ اسٽارٽ ڪئي تقريبن پنج سال کاڌي آهي پر هاڻ جيڪو آهي سو توهان منهنجي منهن کي ڏسندو ته کڏا ئي هوندا مطلب توهان جي اها فرسٽ نشاني اها ئي هوندي ته جيڪو به ان جو موالي هوندو ان جي منهن ۾ کڏو لازمي هوندو ڇو ته اهو کر ڪري ويندي آهي اندر ۽ توهان کي خبر نه پوندي آهي ته توهان جي دماغ تي توهان جي ڳلن ۾ اها کڏائي ڪندي آهي. يار پوين ٻن نشن کان وڌيڪ هي نشو خطرناڪ هوندو آهي ته مهرباني ڪري هن نشي کي توهان ڇڏيو هن جي باري ۾ منهنجا ڳالهائڻ جي دل ئي نه چوندي آهي ڇو ته هي بيحد آهي بيهود آهي مطلب هن کي جيڪو چئجي اهو ئي نشو آهي ۽ توهان کي پليز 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 پنهنجي ماء پيء ڏي ڏسو پنهنجي ڀائرن ڏي ڏسو پنهنجي گهر واري ڏي ڏسو پنهنجي ٻچن ڏي ڏسو پر هن نشي کي ڇڏيو هي نشو تمام ئي خراب آهي آئون اپيل ڪندس ته هن ويڊيو ۾ هن نشي جي باري ۾ نه ڳالهائيندس آئون بس توهان کي ايتري اپيل آهي ته خدا کي مڃو خدا را پنهنجو پاڻ سنڀاليو پنهنجي زندگي بچايو ۽ ان نشي کي بند ڪيو پاڻ بند ڪيو ٻئي کي بند ڪرايو ۽ پاڻ ان نشي کان پري رهو ڇو ته توهان جي زندگي آهي چوندا آهن ته جي آ ته جهان آ ۽ جي آ ته بلڪل جهان آ سو پليز جنهن دوست کي به هي ويڊيو مطلب پسند آيو هوندو لائڪ ڪيو شيئر ڪيو ۽ پليز سبسڪرائب ڪيو منهنجي اڳلي ويڊيو کي توهان ٺپ نه سبسڪرائب ڪيو آهي مطلب چينل کي سبسڪرائب ئي نه ڪيو آهي هاڻ ته منهنجي زبان به ڪري پئي سو مهرباني ڪيو سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو. I am the one, the way your son don't need a gun to get respect up on the street.